салом алайкум тамошобинони азиз бародарони гиромӣ. имрӯз якшанбе кавкбозори калхози Россия 31 декабри соли 2023 дар бозори калхози Россия қарор дорем. бозори хубай, ҳама намуди кавк ҳаст. кавкҳои ҷангӣ, шикорӣ, ҳама намуди кавк ҳаст. қафасҳои қафас, ҳалқа, сихак, ҳама намуди чизе ки дар шумо лозим аст дар бозор ҳаст. бозори хуба, якҷоя бозорро тамошо мекунем. подписатсия ва лайка фаромӯш намекунем. қобини қафасҳои данавор мебинед, нархшу 300 сомонӣ. 300 сомонӣ бо навигарӣ. қафасҳои хуба. خب اینا برادر یک چوجای گیبرید، چوجای که با غیرت، چوجای عجایبات. نرخش 1000 سامانی میگه. رقمای تلفنی صاحبش هست. کدام ایده در کاره اینا کامنتاری ایده بنویسد. چوجای که عجایبات با غیرت چوجای. اینه کاوگ دیگریش هم کاوگ سوراکی زندان صاحب ده ای ریگار. اینا سوراکی خوبه. یک ماه سوراک های. اینا مخلصا چند سمه کاوگ خوبه؟ 600 سمش میگه با سودا میشه. سوراکی با غیرت های. ای چوجا های؟ پارینا کاوگه، پارینا سورکه. خدا خواه بابا را با شکار میشه. خب اینه گیبریتا که خوب، گیبریتی بهترین. اینا برادرای بالچی کاوگی جنگی، کاوگ جنگ کرگی های. سر دانش بیچ کنه 2.5 یا 3000 سودا شیدک. اینا بالچیکا کاوگی بهترین های. 3000 سومان دام ممکن بتیا با بالچیکا را کاوگی خوبه. جنگ هم میمونه، شکار دام ممکن بشوه. برای کاوگی که در جنگ غیرت داره و شکار ده بی غیرت نیست. گیبریت های کاوگ گیبریت خیلی ممکن یک 2 ساله یا 3 ساله هست. لیکن کاوگی خوبه. خیلی جان کرگی های. کاوگی گیبریت 1.5 سومانی. کاوگی خوبه اینه که دست بازی را میکنه. اینه چوجای گیبریدولان.
гибрид дуланай чуҷаи خوبه. нархша 3000 мега. ки чуҷа мумкин ҷангӣ шава, мумкин шикорӣ шава. ки чуҷаи бузбалаи калони хушрӯа. خیلی کلانی خشرو داره. این کاوگاکورم بازار اومده. خیلی کاوگای عادی هر خیلی آیا 150 سومانی تا 200 سومون. این همی اخیرانگیش گیبریده 300 سومش میگه. کاو سال در بازار قیمت های. ای 200 پایان نشید. این همی مکاوگا 300 سومانی گفته سده. 300 سومان مکاوگی محلی های. این یک کاوگی خوبی دیگه دولان گیبرید. نرخش 3000 سومانی. نرخش 3000 میگه. چوجای خوبه. چوجای 7 ماهه های. کاوگا که خوبه. اینش گیبرید 700 سومانی میگه. 700 گیبرید چای خوبه. این چوجای دولان. چوجای دولان نرخ 1150 سومون نرخش کرده ایستدیه. صاحبش 1200 میگه. چوجای خوبه اینکی. بهترین چوجای. خلاصه ای بزرگ کاوگای خوب میابی. کاوگای بهترین با نرخای دسترس میابی. این یک کاوگی خوبی دیگه. نرخش 2000. چند ساله؟ چوجای پورینا. شکار کرده کاوگی شکاری. خوش رو کاوگا که عجیبت ہے. کاوگی جو ہے خرطوی فرخار بوده. میکی آوازی خشرار هم داره. شرخاص میکنه. کاوگی شکاری همه عادتش خوبه. نه چوجای گیبرید. گیبرید های چوجای خوبه. نرخش 1500 میگه. هر کی بازار هم میخره. یا خیلی کاوگ بسیار اومدگی های میخونه. یا خیلی کاوگش کم میخونه. یا خیلی کاوگش یا بار دو بار میبیه یا بعد
بوی میشه. این بازار هم رنگ شکاره. کاوگا میاری یکم روز صبر میکنه. موزه که خشرو هم داره. این یک کاوگ خوبی دیگه. 2000 سومانی نرخ. 2000 کاوگ محلی هست. اینه گیبرید چای خوبه. نرخش 1000 سومانی. اینه کاوگا نرخش 5000 سومانی میگن. پنج 5000 سومانیش میگه. کاوگ خوبه اینه که. این میریاد همه کاوگای خوبه. این هم خیلی کاوگای همه شامه کاوگای بهترینه. کاوگای شکاری جنگی اونوایش در اوجا خونده ایستاده. اینش در اینجا میخونه. خلاصه بازاری خوبه. همه نمودی کاوگا ای بازار با نرخای دسترس یافتن میکنه. خیلی که کاوگ دیگه ای 300 سوم پایان نمیشه و با فکری من برای یه مود کاوگ یا فریاد نمیکنه 400 سوم 300 سومانی. کاوگی سورکی نو قپیدگی 160 سومانی 150 سومانی. کاوگای با ایکی فراش رو میگن. اینو خیلی این کاوگ چوجا پرور. نرخش چند سومتی نرخه؟ 2500 کاوگ چوجا پرور. کاوگ شهری توزش میگه. نکی آوازی خشرو داره. اینه چوجه یکای فایزلو چوجه قناتوی فرخار. نرخش 2500 میگه. چوجه خوب میتونه. آوازی خشرو هم داره. خب اینا برادرها صندوقای بهترین برای کاوگینه 400 سومانی. دو کاوگ در درونش جا میگیره. خیلی نری یا موده. اگر موده داشته باشید دو موده پره با حضر جا میگیره. اینش 250 سومانی. رقم یکه هست در دستیمو قطعه در کره. رقمش خدا خواه انشاءالله میتیه. اینا برادرها قفصو با تمامی صنعتش ساخته شدگه. اینا برادرها با این قفصای گیرد قفصای خوب. اینا تگا کشو قطیشونای نرخشون هر خیلی ای 70 سوم سر میشه تا 150 سوم.
نه قفساش 300 سومونی. یارم قفسای خوبن. رقمای تلفنی اکا هست در دستی ما، کسی در کارای رقماش هم میتینش. خب اینه برادرها حلقه های گردنی سیخکاشو قطیشون نرخای دسترس های 50 سوم تا 100 سوم. نه حلقه های پایی تاجیکی هم هست. نه حلقه ها ایشونگی ها 120 سومانی هست. ایش 200 سومانی نه چوبیش. این حلقه های ترکی را تاجیکیش میگیم، حلقه های پایی را تاجیکی. حلقه های خوبان، خوشروان، نرخای دسترس دارم برای برادرای میخوان حلقه گیرن. اینجا سیخک حلقه های گردنی همه این نمودش هست، پیسته و بادام. ببین اینجا برادرها برای حلقه ساختن. اینجا اما آهنکایی که برای حلقه میسازی هست، همش دانش 20 درم. خیلی ریشتش همه چیش هست. خب اینه ای کوگا برای خوردن نرخشون 150 سومونی. خب اینه خیلی برادرها تیاق هم هست. اینه دون خرک خورد و خوراکی کرد، ارزن و پیسته و بادام و محصر و همه چی هست. خب اینه برادرها قفس بهترین نرخش رو 50 سوم سر میشه تا 100 سوم. اینه 100 سوم. اینه 100 سوم. اینه تگکشو. خب اینه دون خورکشو. اینه میخواد قفستا. اینه قفسه بهترین. اینه برادرایی که میگفتی قفسه 50 سومه را سیام که اینه قفسه 50 سومش اینه همیان 70 میگه 50 دامیتیه. اینه ها قفسه خوشروان. اینه بفتاشونه بینه عجایب بود. قفسه خوشروان. خب اینه قفسه برای شکار میده باف سیماش خوشرو 70 سوم میگه 100 سوم میگه. اما که 100 سومش 70 سوم بیتیه خلاصه میاوی. قفسه خوب میاوی نه بازار. نمیخواد همه چی هست در بازار. مالار هم هست، خوبان، پیسته، دونه. خب اینا برادرای عزیز حلقه های گردنی، پایی، اینا پوبان، اینا سیخک برای حلقه های پایی. اینا سیخک برای حلقه پایی. این سیخک ها برای حلقه های پایی 10 دانه داره 20 سومون 2 سومونی. این سال ارزان شده گیره. این خب صندوق چهارم هست 120 سومون 150 سومون. خلاصه همه چیز هست. خب برادرها و عزیز بازار همین یه روزش در بازار کوگوی سورکی خوب نبود خیلی دو کوگوی سورک کوگوی خوب نبودن سیام که نکردیم. خیلی کوگ بسیار در بازار ما هم کوگوی خوب شد نوار کردیم برای شما تماشا کنیم. پادپیست یا لایک فراموش نمیکنیم تا نوارهای آینده. خدا نگهبان ما و شما سلامت سربلند و موفق باشید. خدا نگهبان.